والضحى رخصر لري ماهي تمام يا محمد الصلاة والسلام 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 والضحى رخصر لري ماهي تمام يا محمد الصلاة والسلام يا محمد الصلاة والسلام والضحى رخصر لري ماهي تمام يا محمد الصلاة والسلام يا محمد الصلاة والسلام تادلو لك دير لطف كستاب سرم تادلو لك دير لطف كستاب سر يا نبي الهاشمي خير البشر يا نبي الهاشمي خير البشر استاب در جبريل والارض الاسبنام يا محمد الصلاة والسلام يا محمد الصلاة والسلام استاب در جبريل والارض الاسبنام يا محمد الصلاة والسلام يا محمد الصلاة والسلام يا محمد الصلاة والسلام يا محمد الصلاة والسلام والضحى رخصر لري ماهي تمام يا محمد الصلاة والسلام يا محمد الصلاة والسلام در شبی معراج حبیبی کبریا در شبی معراج حبیبی کبریا مسجد اقصا کی جملہ انبیاء مسجد اقصا کی جملہ انبیاء مقتدیاں شستا تشوید دوی امام یا محمد الصلاة والسلام یا محمد الصلاة والسلام مقتدیاں شستا تشوید دوی امام یا محمد الصلاة والسلام یا محمد الصلاة والسلام والضحى رخصر لري ماهي تمام يا محمد الصلاة والسلام يا محمد الصلاة والسلام والضحى رخصر لري ماهي تمام يا محمد الصلاة والسلام يا محمد الصلاة والسلام يا محمد الصلاة والسلام صف صف تعظيم دبار قدسيان تا اسمان نوكي ټول شو عيان کړو شوقا هر ملائک دا کلام يا محمد الصلاة والسلام يا محمد الصلاة والسلام كل شوقا هر ملائك دا كلام يا محمد الصلاة والسلام يا محمد الصلاة والسلام والضحى رخصر لري ماهي تمام يا محمد الصلاة والسلام يا محمد الصلاة والسلام والضحى رخصر لري ماهي تمام يا محمد الصلاة والسلام يا محمد الصلاة والسلام لا مكان تا مهربان مولا نبي لا مكان تا مهربان مولا نبي کړي په خپل فضل و کرم بالا نبي کړي په خپل فضل و کرم بالا نبي نور عقل حیرا شوړا دي نګدي ګام يا محمد الصلاة والسلام يا محمد الصلاة والسلام والضحى رخصر لري ماهي تمام يا محمد الصلاة والسلام يا محمد الصلاة والسلام والضحى رخصر لري ماهي تمام يا محمد الصلاة والسلام يا محمد الصلاة والسلام الله لو لك دير لطف كستاب سرم تادلو لك دير لطف كستاب سر يا نبي الهاشمي خير البشر يا نبي الهاشمي خير البشر استاب در جبريل والارض الاسبنام يا محمد الصلاة والسلام يا محمد الصلاة والسلام استاب در جبريل والارض الاسبنام يا محمد الصلاة والسلام يا محمد الصلاة والسلام يا محمد الصلاة والسلام يا محمد الصلاة والسلام والضحى رخصر لري ماهي تمام يا محمد الصلاة والسلام يا محمد الصلاة والسلام در شبی معراج حبیبی کبریا در شبی معراج حبیبی کبریا مسجد اقصا کی جملہ انبیاء مسجد اقصا کی جملہ انبیاء مقتدیاں شستا
شوي د دوی امام یا محمد الصلاة والسلام یا محمد الصلاة والسلام مقتدا شو ستات شوي د دوی امام یا محمد الصلاة والسلام یا محمد الصلاة والسلام والضحى رخصر لري ماهي تمام یا محمد الصلاة والسلام یا محمد الصلاة والسلام والضحى رخصر لري ماهي تمام یا محمد الصلاة والسلام یا محمد الصلاة والسلام یا محمد الصلاة والسلام صف صف تعظیم دبار قدسیان تا اسمانونو کی ټول شو عیان کړو له شوقه هر ملائک دا کلام یا محمد الصلاة والسلام یا محمد الصلاة والسلام کړو له شوقه هر ملائک دا کلام یا محمد الصلاة والسلام یا محمد الصلاة والسلام والضحى رخصر لري ماهي تمام یا محمد الصلاة والسلام یا محمد الصلاة والسلام والضحى رخصر لري ماهي تمام یا محمد الصلاة والسلام یا محمد الصلاة والسلام لا مکان تا مهربان مولا نبی لا مکان تا مهربان مولا نبی کړي په خپل فضل و کرم بالا نبی کړي په خپل فضل و کرم بالا نبی نور عقل حیرا شوړا دي نګدي ګام یا محمد الصلاة والسلام یا محمد الصلاة والسلام والضحى رخصر لري ماهي تمام یا محمد الصلاة والسلام یا محمد الصلاة والسلام والضحى رخصر لري ماهي تمام یا محمد الصلاة والسلام یا محمد الصلاة والسلام الله تور دي شو عينين بما زاغ البصر تور دي شو عينين بما زاغ البشر نشته نزدې ستا په شان د خدای قدر شدی مبارک دغه د مینې جام یا محمد